ئۆتكەن يىلى دېكابىر خىتاينىڭ ئىستانبۇل كونسۇلخانىسىنىڭ ئالدىدا باشلانغان لاگېر قۇربانلىرى يېقىنلىرى تەرىپىدىن تەشكىللەنگەن مىللەت نۆۋەتتە پائالىيىتىنىڭ 109-كۈنىدە بارىن ئىنقىلابىنىڭ 31 يىللىقىنى خاتىرىلەش مۇناسىۋىتى بىلەن ئاخبارات ئېلان قىلىش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. خىتاينىڭ ئىستانبۇل كونسۇلخانىسىنىڭ ئالدىدا ئېلىپ بېرىلغان پائالىيەتكە تۈركىيەدىكى ئۇيغۇر جامائىتى، يەرلىك ۋە چەت ئەللىك ژۇرنالىستلار، سىياسىي پارتىيە ۋەكىللىرى ۋە پۇقراۋى تەشكىلات مەسئۇللىرى قاتناشتى. لاگېر قۇربانلىرى يېقىنلىرى ئەرەبچە، ئىنگلىزچە، خىتايچە ۋە تۈركچە قاتارلىق تىللاردا خىتاينىڭ ئۇيغۇر ئېلىدا ئېلىپ بارغان كەڭ كۆلەملىك قەتلىئاملىرى ھەققىدە چۈشەنچە بەردى ۋە قەتلىئامدا ۋاپات بولغان ئۇيغۇرلارنى خاتىرىلىدى. شۇنىڭ بىلەن بىرگە، دۇنيانىڭ ھەرقايسى جايلىرىدىن بارىن شېھىتلىرىنى خاتىرىلەش ۋە خىتاينىڭ ئىرقىي قىرغىنچىلىقىغا قارشى تۇرۇش پائالىيەتلىرى ئۆتكۈزۈلدى. ياپونىيە خىتاينى شەرقىي دېڭىزدىكى تەھدىت ھەرىكىتىنى توختىتىشقا ۋە شەرقىي تۈركىستان ۋە خوڭكوڭدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ھەل قىلىشقا چاقىردى. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى موتېگى توشىمىسۇ خىتاي مەنسەپدىشى ۋاڭ يى بىلەن 90 مىنۇتلۇق تېلېفونلاشقان. مىنىستىر موتېگى يىغىن جەريانىدا شەرقىي دېڭىزدىكى تالاش-تارتىشتىكى سېنكاكۇ ئارىلى ئەتراپىدىكى ياپونىيە زېمىنىنىڭ دەخلى تەرۇزغا ئۇچرىشىغا قاتتىق كۆڭۈل بۆلىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويغان ۋە خىتايدىن بۇ پائالىيەتلەرنى توختىتىشنى تەلەپ قىلغان. موتېگى يەنە خىتاينى شەرقىي تۈركىستان رايونى ۋە خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىنى ھەل قىلىشقا چاقىرغان. يىغىن جەريانىدا ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئادىل ۋە تەرەپسىز سودىغا كاپالەتلىك قىلىش، كورونا ۋىرۇس ۋە كىلىمات ئۆزگىرىشى قاتارلىق جەھەتلەردە ھەمكارلىقنى ساقلاشنىڭ مۇھىملىقى مۇزاكىرە قىلىنغان. گېرمان ياشلىرى ئۇيغۇرلارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش بىرلەشمىسى قۇرۇپ، خىتايغا قارشى نامايىش ئېلىپ باردى. 3-ئاپرېل گېرمانىيەنىڭ ئىنگولشتات شەھىرىدىكى گېرمان ياشلىرى ئۆزلۈكىدىن قوزغىلىپ، ئۇيغۇرلارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش بىرلەشمىسىنى قۇرۇپ، ئۇيغۇرلارغا ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈۋاتقان ھاكىمىيەت بىلەن بولغان ھەمكارلىقنى توختىتىڭلار دېگەن شوئار ئاستىدا نامايىش ئېلىپ بارغان. بۇ نامايىشنى مەركىزى ميۇنخېن شەھىرىدە بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ قوللىغان ۋە نامايىشتىن ئىلگىرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەئىسى دولقۇن ئەيسا ئەپەندى نۇتۇق سۆزلەپ، گېرمانىيەدىكى ئۇيغۇرلارنى بۇ قېتىمقى نامايىشقا گېرمانلار بىلەن بىرلىكتە ئىشتىراك قىلىشقا سەپەرۋەر قىلغان. نامايىشتا خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقى قاتتىق ئەيىبلىنىش بىلەن بىرگە، ئىنگولشتات شەھىرىدىكى كۇڭزى ئىنستىتۇتىنى تاقاشمۇ تەلەپ قىلىنغان. ئۇيغۇرلارنىڭ ھەق-ھوقۇقىنى قوغداش بىرلەشمىسىنىڭ مەسئۇللىرى نامايىش مەيدانىدا نۇتۇقلارنى سۆزلەپ، خىتاينىڭ ئىنسانىيەتسىز جىنايەتلەرگە بولغان غەزەپلىرىنى ۋە ئۇيغۇرلارغا بولغان ھېسداشلىقىنى نامايان قىلغان. نامايىشقا گېرمان ياشلىرىدىن سىرت، گېرمانىيەنىڭ ئىنگولشتات شەھىرىدىكى بەزى ھۆكۈمەت ئەربابلىرى، تۈرك تەشكىلاتلىرىنىڭ ئەزالىرى ۋە گېرمانىيەنىڭ ھەرقايسى شەھەرلىرىدىن كەلگەن ئۇيغۇرلار بولۇپ، 200گە يېقىن كىشى قاتناشقان. شىۋېتسىيەنىڭ دۇنياغا داڭلىق H&M شىركىتى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك مەسىلىسىدىكى سۆزى تۈپەيلى خىتاي دائىرىلىرى ۋە خىتاي تاراتقۇلىرىنىڭ ھۇجۇم نىشانىغا ئايلىنىپ، خىتايدىكى 20دەك دۇكىنىنى تاقاشقا مەجبۇر بولغان. نيۇ يورك ۋاقتى گېزىتىنىڭ ئۆتكەن ھەپتە ئاشكارىلىشىچە، H&Mنىڭ خىتايدا 500دەك دۇكىنى بار بولۇپ، ئۇلاردىن 20دەك دۇكان تاقالغان. تەيۋەن تاراتقۇلىرىنىڭ خەۋەرلىرىدە، بۇ دۇكانلارنىڭ بەزىلىرىنىڭ ئىجارە بەرگۈچى ئورۇننىڭ توختامىنى بۇزۇپ، دۇكاننى قايتۇرۇۋېلىشى سەۋەبلىك تاقالغانلىقى بىلدۈرۈلگەن. يېقىندا H&M، نايك، ئادىداس، بۇربېرى قاتارلىق خەلقئارا سۈپەتلىك پاختا تەشكىلاتىغا ئەزا بولغان داڭلىق خەلقئارالىق ماركىلار ئۆزلىرىنىڭ شەرقىي تۈركىستان پاختىسىغا بولغان ئەندىشىلىرىنى ئىپادىلىگەن ياكى شەرقىي تۈركىستان پاختىسىنى ئىشلەتمەيدىغانلىقىنى بىلدۈرۈشكەنىدى. بىراق خىتاي تاراتقۇلىرى خىتاي پۇقرالىرىنى بۇ شىركەتلەرنىڭ مەھسۇلاتلىرىنى بايقۇت قىلىشقا چاقىرغان. بۇنىڭ ئالدىدا ئامېرىكا، كانادا، ئەنگلىيە ۋە ياۋروپا ئىتتىپاقى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىرقىي قىرغىنچىلىقىدا جاۋابكارلىقى بار تۆت خىتاي ئەمەلدارى ۋە بىر ھۆكۈمەت ئاپپاراتىنى جازالىغانىدى. بىرمىدا ھەربىي سىياسىي ئۆزگىرىش ۋە سايلانغان ھۆكۈمەت ئەزالىرىنىڭ تۇتۇپ تۇرۇلۇشىغا قارشى نامايىش داۋاملاشماقتا. بىخەتەرلىك قىسىملىرىنىڭ ئارىلىشىشى نەتىجىسىدە ھاياتىدىن ئايرىلغانلارنىڭ سانى 570كە يەتتى. سىياسىي مەھبۇسلارغا ياردەم بېرىش تەشكىلاتى كۈندىلىك دوكلاتىدا يېقىنقى 24 سائەت ئىچىدە يەنە ئالتە كىشىنىڭ قازا قىلغانلىقىنى ئېلان قىلدى. دوكلاتتا قازا قىلغانلارنىڭ ئومۇمىي سانىنىڭ 570كە يەتكەنلىكى ۋە 2728 كىشىنىڭ قولغا ئېلىنغانلىقىنى بايان قىلغان. يەنە بىر تەرەپتىن، بىرمىنىڭ شەرقىدىكى شەن ئۆلكىسىنىڭ تايلاند چېگراسىدا ياشايدىغان نۇرغۇن پۇقرالار ئارمىيەنىڭ بۇ رايونغا ھاۋا ھۇجۇمى ئېلىپ بېرىش ئېھتىماللىقىغا قارىتا ئۆي ماكانلىرىنى تاشلاپ قاچماقتا.